بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم وبارك على من اسمه سيدنا محمد صلى الله عليه وسلم، سيدنا أحمد صلى الله عليه وسلم، سيدنا حامد صلى الله عليه وسلم، سيدنا محمود صلى الله عليه وسلم، سيدنا أحيد صلى الله عليه وسلم، سيدنا وحيد صلى الله عليه وسلم، سيدنا ماحن صلى الله عليه وسلم، سيدنا حاشر صلى الله عليه وسلم، سيدنا عاقب صلى الله عليه وسلم، سيدنا طه صلى الله عليه وسلم، سيدنا ياسين صلى الله عليه وسلم، سيدنا طاهر صلى الله عليه وسلم، سيدنا مطهر صلى الله عليه وسلم، سيدنا طيب صلى الله عليه وسلم، سيدنا سيد صلى الله عليه وسلم، سيدنا رسول صلى الله عليه وسلم، سيدنا نبي صلى الله عليه وسلم، سيدنا رسول رحمته صلى الله عليه وسلم، سيدنا قيم صلى الله عليه وسلم، سيدنا جامع صلى الله عليه وسلم، سيدنا مقتف صلى الله عليه وسلم، سيدنا مقف صلى الله عليه وسلم، سيدنا رسول الملاحم صلى الله عليه وسلم، سيدنا رسول الراحة صلى الله عليه وسلم، سيدنا كامل صلى الله عليه وسلم، سيدنا إكليل صلى الله عليه وسلم، سيدنا مدثر صلى الله عليه وسلم، سيدنا مزمل صلى الله عليه وسلم، سيدنا عبد الله صلى الله عليه وسلم، سيدنا حبيب الله صلى الله عليه وسلم، سيدنا صفي الله صلى الله عليه وسلم، سيدنا نجي الله صلى الله عليه وسلم، سيدنا كليم الله صلى الله عليه وسلم، سيدنا حاتم الأنبياء صلى الله عليه وسلم، سيدنا حاتم الرسل صلى الله عليه وسلم، سيدنا محيين صلى الله عليه وسلم، سيدنا منجن صلى الله عليه وسلم، سيدنا مذكر صلى الله عليه وسلم، سيدنا ناصر صلى الله عليه وسلم، سيدنا منصور صلى الله عليه وسلم، سيدنا نبي الرحمة صلى الله عليه وسلم، سيدنا نبي التوبة صلى الله عليه وسلم، سيدنا حريص عليكم صلى الله عليه وسلم، سيدنا معلوم صلى الله عليه وسلم، سيدنا شهير صلى الله عليه وسلم، سيدنا شاهد صلى الله عليه وسلم، سيدنا شهيد صلى الله عليه وسلم، سيدنا مشهود صلى الله عليه وسلم، سيدنا بشير صلى الله عليه وسلم، سيدنا مبشر صلى الله عليه وسلم، سيدنا نذير صلى الله عليه وسلم، سيدنا منذر صلى الله عليه وسلم، سيدنا نور صلى الله عليه وسلم، سيدنا سراج صلى الله عليه وسلم، سيدنا مصباح صلى الله عليه وسلم، سيدنا هدى صلى الله عليه وسلم.